السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا خیریت سے سو؟ تے میں تہاݙا اپݨا شفقت، تساں ساݙا ویکھ رہے ہو یوٹیوب چینل شفقت ولاگ۔ تے اڄ دی ساݙی ویڈیو ہے جناب عالی، اڄ دی ساݙی ویڈیو ہے جی، کیونکہ وائس اوورنگ کرݨی پوندی ہے، اندر آواز اچھی نہیں آندی، اس واسطے معذرت جناب۔ اڄ دی ویڈیو ساݙی جناب کس طرح ایک اچھی FCR لئی جا سکدی ہے۔ اس توں پہلے جیڑھے ساݙے دوست ساݙے چینل تے نویں آئے، ساݙے چینل لائک کرن، شیئر کرن، کمنٹس کرن، تاکہ ہر آݨ والی ساݙی ویڈیو تہاݙے تائیں معلوماتی ویڈیو پہنچے۔ اچھی FCR لین واسطے لازمی نہیں ہے کہ تہانوں اچھی فیڈ ہووے، تہاݙے کول اچھا چوزا ہووے، ساریاں چیزاں اچھیاں تساں یوز کرݨ دے باوجود وی تہاݙی FCR down آ رہی ہے۔ FCR down آݨ دا مقصد اے نہیں، تہاݙی FCR، feed تساں اچھی کوالٹی دی پا رہے ہو، چوزا تہاݙا اچھی کوالٹی دا، میڈیسن تساں اچھی لا رہے ہو، اودے باوجود